بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد نواصل درسنا في هذا الكتاب في آخر التوابع بدل ما جرش علينا يقومنا يقول الشارح رحمه الله ويجوز إبدال الظاهر من الظاهر كما مر እንዳለፈልን አሉ እስመን ዛሂር ከስመን ዛሂር በደል ሆኖ መምጣቱ ያው በእጅማዕ ይቻላል አንድ ይሄ والمضمر إبدال الظاهر والمضمر من المضمر اسمن ضمير هنا ደግሞ ከضمير ምን ሆኖ ይመጣል በደል ሆኖ ይመጣል عند الجمهور الموافق له بايون مسمعما مهون قطامي مهون علبت ضميرو يمخاطب كهنا بدلون كذلك غائب كهنا من دزاو مسمعما كهنا ضمير كضمير بدل هنا يمتعال مثال نحو رأيتك إياك رأيتك إيه كاف المخاطب يبالا مفعول به ولا رأيت إياك موافق سلهنا ضمير المخاطب بمهن ضمير النصب بمهن إيه إياك يالو هلتنيو كضمير المخاطب من دنو يالون نعم بدلنا قول الجمهور ومن الظاهر مضمر كاسم ظاهر من هنا يمتعلال بدل هنا يمتعال صوستين مسألة كرأيتك زيدا كرأيت زيدا إياه رأيت زيدا فعلنا فاعل مفعول به نو إياه يالو لزيدا من دنو يالون بدلنا طيب ሶስት መስአላ አየን ሁለት ነው ሶስት ነው ያየነው ሶስት አራተኛ ይመጣል وخالف في ذلك ابن مالك አሁን በተባለው ضمير كضمير ضمير كاسم ظاهر بدل አይሆንም ብለው ابن مالك خلفዋል فمنع وقوع الضمير بدلا ضمير كضمير ቢሆን ضمير كاسم ظاهر ቢሆን بدل ሆኖ አይመጣም ብለው ከልክለዋል قال في التسهيل تسهيل የሚባለው ክታባቸው ላይ ولا يبدل مضمر من مضمر ولا من ظاهر من نص አላቸው ተስሂላቸው ላይ ضمير كضمير ضمير كاسم ظاهر አይበደልም ብለዋል እሳቸው እንግዲህ ኢማም ናቸው في اللغة ቀውላቸው معتبر ይሆናል طيب فإن وقع في الكلام قالوا ابن مالك كلام العرب لا ወይ ደግሞ هنا كلام ላይ ቢገኝ ቢከሰት ቢወድቅ ما يوهم الثانية ሁለተኛውን የሚያስተረጥር እንግዲህ አንድ ሁለት ይያልኩ ቁጥር ያለ አሸባብ ይሄን ስለሚሉ ነው እንግዲህ ወይብደሉ ويجوز إبدال الظاهر من الظاهر عند ብለናል والمضمر من المضمر ብለናል ثاني የሚሉት እሱን ضمير كضمير بدل ሆኖ መጥቷል የሚል አባባል የሚያስተረጥር ተርኪብ ካገኘን አሉ الثاني የሚሉት እሱን فهو توكيد نعم رأيتك إياك إيه إياك لضمير من دنو يالو نو لكافو بدل አይደለም ضمير كضمير بدل ስለማይሆን توكيد ነው የሚባለው ተርኪቡም ራሱ አለ የአረቦች አጠቃቀም ነው لكن من باب البدل ሳይሆን ምናየው من باب التوكيد ነው አሉ والثالثة فإن وقع في الكلام ما يهم الثاني እንዳልነው وما يهم الثانية ነው مع الثالثة ሶስተኛውን ደግሞ ضمير كاسمن ظاهر بدل ሆኗል ብሎ የሚያስተረጥር كلام ካገኘን አሉ فمن وضع النحويين የማን ወደ አይደለም ማለታቸው የአረቦች አባባል አይደለም ቅያሰን ኑሐቶች ያስቀመጡት እንጂ ምን ያለው ሚሳል ማለታቸው رأيت زيدا إياه ይሄ አረቦች አይደለም የማን ወድዕ ነው አሉ يا نعم طيب የኑሐቶች አባባል ነው አሉ ሌላ አራተኛው መስአላ
وإبدال الظاهر من المضمر إيه جالال ساتشوم يا بقول بايهون شرطال اسما ظاهر كمضمر من مواني جلال بدل مواني جلال نحو ضربته زيدا ضربته سنل من النبر مفعول به اسما مضمر نبر زيدا لزلهاو من دنو يالنا بدلنا يهي بإجماع إجلال شرطال نعم لا يبدل ظاهر من ضمير حاضر نال كضمير الحاضر كهنا إلا إذا أفاد الإحاطة أي إلا إذا كان البدل بدل كل فيه معنى الإحاطة ومن ضمير الحاضر ظاهر لا تبدله إلا ما إحاطة جلا أو اقتضى بعضا أو اشتمالا كإنك ابتهاجك استمالا لأنه في باب التوابع بدل لي صاحب الخلاصة سلز نعم نقرقنا لا يبدل أي كير ظاهر اسما ظاهر من ضمير حاضر كحاضر ضمير إلا إذا أفاد الإحاطة إيه ظاهر بدل الكل هنا إحاطان يتكم بهن انجي ما كاتتن مالتنا ما تقالل مثال كقرآن لامة لنا نحو قوله تعالى تكون لنا عيدا لأولنا وآخرنا تكون لنا هلام قد لام الجرنا ضمير سيجرر فتحل تبلوال نعم لو قد ضمير الحاضر بالا ضمير المتكلم سلهن عيدا علنا لأولنا وآخرنا شاهداتنا يلا كلامته هون بدلنا لأولنا وآخرنا ملو نا كملو بدلنا بإعادة الخافض خافض من أرجل أمتتن بدلوا ملاي أولنا وآخرنا سيقول لأولنا وآخرنا إيه لذا أولنا آخر يالو بالنسبة نعلم ملو من دنو يالنو بدلنا إحاطنا شمول سلالو بدله نومت اسما ظاهرو لأولنا وآخرنا ملو بدله نومت نا كملو لذا ضمير الحاضر لاي من ما هنا علبت بدل ميوانو اسما ظاهر شمولنا إحاطة متكم ما هنا علبت وكقول عبيدة بن الحارث رضي الله عنه عند تعليق صفونه فما برحت أقدامنا في مقامنا ثلاثتنا حتى أزير المنائع صرفيوت لليلة عيد عم تطال في آخر الخلاصة من مسألنا منايا نوم يبالو جن بأصله سيعلل منائع بلو عمتاو حمزان إيال تلماله نجد أسألفنا لأبو داود قريبا مبارزة وينبراز مبال نقر عندتنا حكم ملولاي إيه شيباننا عتباننا وليد من جهة الكفار حمزاننا علي إهن عبيدة ابن الحارث مبارزة رقوال بلنا النهي سوية من الال فما برحت أقدامنا في مقامنا سو كبوتاتشن قروتشاتشن التوقدوا ملا ثلاثتنا في مقامنا قالوا كضمير المتكلم ما ننبدل رجع ثلاثتنا ملون هي ثلاث اسمن ظاهر بالا احاطنا شمول سلالو بدل ارغوا متاو حتى ازير المنائع ሞቶችን እስከምናዘይራቸው እዛው ከቦታችን ታንንቀሳቀስ ወደ የት ሄዱ ይያለ ነው እነዛ ዑትባና ሸይባና ወሊድ ወደ ሞት አዘየርናቸው ሞትን ሲል في مقامنا قالوا كضمير المتكلم ثلاثتي بدل አርጎ አምጥቷል አሁን እንግዲህ ظاهر كظاهر مضمر كمضمر مضمر كظاهر ظاهر كمضمر አራት ናቸው ሊሉን ነው ባለፈውም አራት ጊዜ አራት ብለናል አሁንም አራት ጊዜ አራት ሊል ነው فهذه اقسام اربعه ايضا ትናንቱ ደርስ እንዳለፈልን ሁሉ እነዚህም አራት ቂስም አገኘን አሁን አሉ مع الاقسام الاربعه للبدل بدل ራሱን ችሎ አራት አቅሳሞች አሉት ብለናል እዛ ጋር ስንመታት تصير 16 ነው የሚለው እናንተ ይሁላችሁም تصير ብሎ 16 ነው 16 ነው የሚለው 16 طيب تصير كتباله المهم ያው ተእኒቱ ሐቂቂ ነው ካልተባለ እንጂ تصير كتباله 16 ቢሆን ነው የሚሆነው على كل على ما عرفته
ያው من ضرب 4 في 4 16 ይሆናል وامثله جميع ذلك ظاهره لمن تامل እንግዲህ አምሲላው ግልጽ ነው ለሚያስተነትንና ደርሱ ተተረዳው ግልጽ ይሆናል ብለው ተዋቢዒን በዚህ ጨርሱና ሌላ ሁክም ውስጥ ደግሞ ሊያስገቡን ነው باب الاسماء العامله عمل الفعل እንግዲህ የፊዕልን ስራ የሚሰሩ ፊዕልን ስለሚመስሉ አንድ ሰባት ነገሮች አሉ ከዛም የሚጨምሯቸው አሉ አልሙሂም የተስማሙባቸው አንድ ሰባቱ ላይ ይስማማሉ ከዛ በላይ ያለው ኺላፍ ስላለበት ወይም ደግሞ ናዲር ስለሆነ ላይ ቆጥሩት ይችላል طيب ስለዚህ የፊዕልን ስራ የሚሰሩ ስሞች የሚገለጹበት ባብ ነው ይላል اعلم ان اصل العمل للافعال عمل اصل لفعሎች መሆኑን ተረዳ وما عمل من الاسماء فلشبهه بالفعل ከስም የፊዕልን ስራ ይዞ የመጣ የሰራ ካለ እንግዲህ አስሉን ትተው ፊዕልን ስለመሰለ ነው የሚሰራው አለ ኢላ ያስፈልገዋል አንድ ስም የፊዕልን ስራ ሰርቶ ከመጣ ለምን ሰራ ይባላል ስራ ሲባል የፊዕል አልነበር ይሄ ስም ምን ሆኖ ሰራ عموما ምን አይነት መልስ ይሰጣል ፊዕልን ስለሚመስል فيعمل عمل الفعل من الاسماء 7 የኛ በዋው ይጽፋል በፋ መሆኑ ነው ጥሩ ተፍሲልያ ወይም ደግሞ ፈአል ፈሲሐ ስለሆነ ስምን ወይም ፊዕልን መስሎ የሚሰሩ ስሞች እንዳሉ ከተረዳህ በኋላ ተፋሲሉን ከፈለክ የፊዕልን ስራ من الاسماء 7 አይነት ስሞች ይሰራሉ አሉ አንደኛ المصدر مصدر يسرال شرطዎች አሉት بفعله المصدر الحق في العمل مضافا او مجردا او مع ال ان كان فعل مع ان او ما يحل محله والاسم مصدر عمل لا زي اسم المصدر نعمتهم ساچو ግን والاسم مصدر عمل في الموطأ وغيره من قبلة الرجل امرأته الوضوء የሚል ሐዲስ አለ ተብሏል من قبلة الرجل امرأته የቁብላ የሚለው ለቀበለ ምንድነው ብለናል مصدر አይደል اسم المصدر مصدر قبل فعل كتباله صحيح كونه تفعيل ነው قياس تقبيل ነበር من قبلة الرجل ودفعل تتقطو امرأته الوضوء مسألة እንግዲህ በሌላ ሐዲስ ጋር እንትን ብለነው ሴት መንካት ውዱእ ያስፈታ መስሎ ሌላ حكم ውስጥ على كل الاحوال والاسم مصدر عمل بلوال የመጀመሪያው مصدر ሁለተኛው اسم الفاعل نضارب وامثله المبالغه نفعال نفعول نفعل واسم المفعول نمضروب والصفه المشبهه نحسن واسم التفضيل نأكرم نأفضل واسم الفعل اسم الفعل እንግዲህ بمعنى الماضي ቢሆን بمعنى اسم فعل الامر ቢሆን በሁለቱ የመጣ ብዙ ነው ተብሏል بمعنى الفعل المضارع او هل ተብሏል እነዚህ ሰባት ሞሉ አልሞሉ ሰባቶቹ የፊዕልን ስራ ይሰራሉ ሁሉንም የሚያካትታቸው ወጀሐሸበው እንኳን ቢለያይ ስምን ምንን ፊዕልን መምሰል ሁላቸውንም ያካትታቸዋል ፊዕልን የሚመስሉበት ወጅህ ግን ይለያይ طيب وانما لم يتعرض لاسم المصدر قدم እንዳልነውኛ ወደሱ ተዓሩድ ያላረገው ሙአሊፉ لندرة اعماله መስራቱን አድል ስለሆነ ነው ማሰራቱ በጣም ያነሰ ስለሆነ ነው እንደለላ አርገውት ሊልና بل منع البصريون اعماله البصريون اعمال اسم المصدر كالكلاوات لكن ስለተሰማ ያው እንግዲህ የሐፈዘ ባልሐፈዘ ላይ ምንድነው ምንለው ቃይዳ አለ ያንን ጠቅ نظرا الى ان اصل وضعه لغير المصدر ነሱ ማስረጃቸው اسم المصدر لمصدر ስላላደለ ሲቀመጥ لغير المصدر ስለሆነ ስለዚህ አይሰራም ያሉም ስላሉ ለዛ ነው ተዓሩድ ያላረገው واول ما اوهم ذلك اسم المصدر ሰርቶ ነው የሚለውን ነገር በስሪዮች ተአዊል ይሳጡታል
ولا للظرف والمجرور المعتمدين ظرفنا مجرور دقمو معتمدين سيهونو يساروا على النبر وده الناس تعرض على رجو للاختلاف في إعمالهما يسار الله يسارون خلاف سلالة لا خلاف ያለበትን ከመናገር ብለው ነው ስለዚህ እነሱን እንግዲህ ከቆጠርን ከሰባት ምን እየሆኑ ነው ይያልን እየበለጡ ነው ስለዚህ እነዚህ ሰባቱ ቅደም ተከተሉን ጠብቀው ሊነግሩን ነው ይሰራሉ የፊዕልን ስራ እንደ ፊዕሉ ማዕና ከላዚምን ከሆነ የመሰሉት በመርፉዕ ይብቃቃሉ ሙተዓዲ ኢላ ዋሂድን ከሆነ የመሰሉት ወተተዓዳ ኢላ ዋሂድ وهكذا እንደ ፊዕሉ ሁኔታ ይሆናሉ الأول منها المصدر لما جمّروا مصدرنا قالوا كنزا كسباتوج وهو اسم الحدث الجاري على الفعل مصدر سي عرفوا تنجدي يا حدث سمناه قالوا ضرب على انجدي لازل ضرب على حدث سمناه الجاري على الفعل مالت بفعل حرف لاي يفسس يمتى كفعل سايقول يمتى مثلا انجدي ضرب بلا ضربا سنل ይሄ ضرب የሚለው ይሄንን حد አካቷል تعريفون አሟልቷል جاري على الحدث منه وجرى على الاسم للحدث منه وجرى على الفعل ያኛው ከዚህ ይወጣል ይያልን ነው اسم المصدر كلم بله كلاما ما جرى على لم يجري على الفعل اسم الحدث እንኳን ነው ቢባል لم يجري على الفعل قدم እንዳልነው ቁብላ ያለውም እንደዛው سلزه مصدر مالت اسم الحدث الجاري على الفعل وبدأ به مصدرنا مجمر يارقوا تجمروا مكنايته لأنه أصل الفعل في الاشتقاق والمصدر الأصل أي أصل ومنه يا صاحي اشتقاق الفعل يسال فما سلزه باشتقاق لا فعل أصل سلهنا يجمربت لزانا ይሄ አንደኛ ኢላ ይባላል ሌላ ሁለተኛ ማስረጅ እንትን ምክንያት ደግሞ ولانه اي المصدر يعمل عمل فعله ماضيا وغيره في الاحوال الثلاثه قدم يقرانون بيت يستوسك قال بفعله المصدر الحق في العمل مضافا او مجردا او مع ال كذلك ماضٍ بيሆን ምንም ቢሆን ይሰራል بلا قيد ስለዚህ ለዛ ነው فيرفع الفاعل وينصب المفعول مصدر فاعل يرفع مفعول ينصبال فعله هنن የሚያረክ ከሆነ لكن بشرطين وجودي وعدمي مصدر لسرا ዘንዳ ሁለት መስፈርቶች አሉ አንዱ عدمي ወደ وجودي ይነሰባል መገኘት አለበት ስለሚባል አንዱ ደግሞ ወደ عدم ይነሰባል መኖር የለበትም ስለሚባል شرط أشار إلى الأول بقوله إلى الوجودي بقوله منالو بشرط أن يحل محل المصدر مصدر بوتا بمصفر شرط فعل مع أن فعل عن المصدرية قال المصدرية إن أريد به المضي أو الاستقبال أن ما دم مضارع لا يتقبل لي تبلون مضي كتشاء عن ماضي لا الناس قباتالن استقبال كتشا ደግሞ አንን ምን ላይ الناس قباتالن ይያልን مضارع ላይ الناس قباتالن مضارع ላይ ስትገባ تخلصه لماذا بلنا لاستقبال ስለዚህ እዛ የሚሰራው መስደር ቦታ ላይ عن المصدريه مع الماضي او عن المصدريه مع المضارع لتتكው ከተቻለ መስደር የፊዕሉን ስራ ይሰራል طيب እንግዲህ شرط باይሆን شرط لنصبه لما رفعوا እንጂ ለመነሰቡ እንጂ ለምኑ ሸርጥ አይደለም ብለዋል አሁን አባባሉ እኮ ይሰራል ሲሉ ለመስራት لرفعه አይደለም ይሄ ሸርጥ ለምንድን ነው ይያሉ ነው لعمله النصب ይሄ ይሸረጣል او فعل مع عمل مصدريه ان اريد به الحال بمصدر ደግሞ حال ከተፈለገበት مع عمل مصدريه فعل ومصدر بوتا متكات مشفن كچاله يسار المصدر فالاول مع ان يالنو نحو يعجبني ضربك زيدا غدا او امس الك እንግዲህ ضرب ያለው ካፉ ፋዒሉ ነው
أضيف إلى فاعله زيدا مفعول بلو نصب زلاي እንግዲህ ضرب ካለው ቦታ فعلنا عن بتامتا ስለሚቻል ለዛ ምን አሉ والتقدير أن تضرب زيدا غدا استقبال ነው የምታደርገው ሙዳሪዑን ስላልና أو أن ضربته أمسي يعجبني ضربك زيدا غدا أو أمسي ما التقدير يعجبني أن تضرب زيدا غدا أو يعجبني أن ضربته أمسي والثاني مع ما يتبالو دقمو نحو يعجبني ضربك زيدا الآن الآن سيبان انجي لحال سلميون ما المصدرية من ذات هرقوال التقدير أي ما تضربه الآن يعجبني ما تضربه الآن فلذي هي شرط وجودي بلوال مجنيت إن كان فعل مع أن أو ما يحل محله قدم يقرانو بيت شرط ينامت فإن لم يحل محله ذلك أو أنه فعل مع أن مصدر بوتا متكا كال هنا أو حل محله الفعل وحده ويدقمو فعل مصدر بوتا مزقا كهنا بتشاون أن ويما سيتشمروا امتنع إعماله مصدر مع السرات كالكلال لمن لفقد شرطه فلا يصح نسب زيد بضربا እንግዲህ ለነስቡ ነው ያለነው ለዚህ ነው زيد ما نصب አይቻልም አሉ አይበቃም بضربا ضربا ባለው مصدر في نحو ضربت ضربا زيدا نالك ضربت ضربا زيدا ይሄ زيدን የተነሰበው በማን ነው ያልን በضربቱ ነው በضربን ልትነስበው አይቻልም ምክንያቱም እዚህ ضربን ቦታ ላይ من ما امتات أتشلم فعلنا عن لما تأيشلم نهاية هي ضربتم ملو منون الزال يالنا تاو فاعلون الزال ليلا نقدر زالي ما امتات متكات أيشلم سلزل زيدان بضربتنجي بضربا ما نصب أيشالم ولا في نحو ضربا زيدا الزهم لا ينصب معلو نريه ضربا مالت مصدرنا نابع ندرب أمرنا يا شباب ضربا مالا كمان تتكتو نبر فعل بالتامتا تشلال ضربا بوتالاي من لتر تشلال اضرب لتر تشل نبر ግን የሚተካው ምን መሆን አለበት ብለና فعلنا عن ወይ ደግሞ طيب ማዲም ሆነ ሙዳሪንስ አሁን እዚህ ላይ فعሉ ብቻ ስለሆነ የሚተካው መስደሩን ዘይደንን መነሰብ አይቻልም በضربን طيب ስለዚህ አሁን ضربا زيدا የነሰበው ማን ነው ልንል ነው ይሄ ضربን የተካው فعل ነው የነሰበው ሊሉን ضربا زيدا ላይ ዘይደንን የነሰበው ማን ነው ልንል اضرب ያለው የተጣለው ይሄ የተካው እሱ ነስቦት ነው ይሄ متفق عليه አይደለም መስአላው خلافا لابن مالك ሳቸው ሲخلፉ አሉ في الثانية مسألة بملو حملوت يهونال في الثاني ነው የሚለው ሌላው ነው ሁለተኛው ሚሳል ላይ እሳቸው ሲخلፉ ይሄስ ضربا زيدا ይሄ ضربا ይያለ የضربን በተካው ነው የሚነሰበው አንልም ضربን ራሱ ነስቦት ነው ሊሉ ነው አንነው ስማቸው نعم ابن مالك ووجه ما ذهب إليه ابن مالك يتغازبت وجه أقطعوا አሉ أن المصدر لما صار بدلا من الفعل قام مقامه مقامه ይቻላል ይሄ መስደሩ ضربን ያለው اضرب ካለው ለውጥ ሲሆን የፊዕል ቦታ ስለተገኘ ፊዕል የሚያረጋውን ያረጋል እሱ ያለ ሌላ የተጣለው ፊዕል ነው የነሰበው አንልም ይሄ ራሱ ያለው መስደር ነው የሚል በዚህ ወጅህ ይደረጋል የሳቸው አባባል አሉ وأما الشرط الثاني عدمي የተባለው فهو أن لا يكون المصدر مصغرا لا يصغر ضرب እንግዲህ ብንصغረው ምን እንላለን ዱረይብ ይባላል ዱረይብ ከተባለ መስደር ነው አስለን መስደር አይደለም ዱረይብ ከመስደርነት ወጣ የሚሉ ሰዎች አሉ እኛ ደግሞ ይያልን ያለነው ምን ይሰራል ነው መስደር ይሰራል ነው ዱረይብ ከተባለ መስደር አይደለም አስለን አይሰራም ማለት ሌሎች ላ ተስጊር የሚባለው ነገር ወስፍን ስለሚመስል ሩጀይል ላይ እንዳልነው
برجيل كتصغر مبتدا مهون يتشلل بلنا في باب الابتداء بالنكرة ما استوى قال لأنه كالموصوف አሁን ሲወሰፍ አሉ ዱረይብ እንደ ወስፍ ስለሆነ ፊዕልን መምሰሉ ምን ሆነብናል ደከመ አይሰራም ሊሉ ነው وهكذا ما يذكر بعده ወደዚህ ቀረብ ያለ ይሆን فلا يقال اعجبني ضريبك زيدا ضربك زيدا ቢሆን ይሰራ ነበር ضريبك ስለተባለ አይሰራም አሉ እንግዲህ ሰበቡ ቅድም የዘከርኩት ነው ولا مضمر هنا ما يسرام مالو مضمر على مهنم علبت فهو ألا يكون المصدر مصغرا وألا يكون مضمرا فلا يقال ضربي زيدا حسن زلا يدل ما هو شاهد وهي جاله ضربي زيدا حسن جاله وهو عمرا قبيح ايه هو يالو يا شباب يمان مصدرنا وده ما نميملسه ها ضربي زيدا ሰርቷል እኮ ይሄ ضرب የሚለው ወደ ያል ሙተከለም ተጠግቷል ያል ሙተከለም ፋዒል ነው ወደ ፋዒሉ ተጠግቷል ዘይደን ነስቧል መፍዑል ብሎ ضرب حسن يضرب خبر ነው ሙብተዳ ስለሆነ ضرب وهو اي ضرب ነው ምንለው ይሄ ضميሩ የሚመለሰው ወደ ማን ነው ወደ ضرب ነው ወደ መስደር የሚመለስ ضمير ነው ይሄንን አምረን አይነስብም ለምን ضمير ሆና ضمير ከሆነ ማሁን ምን ሆነ ይያልን ነው መስደር ሆነ አልሆነም طيب وهو عمرا قبيح ولا محدودا بالتاء بتاءم دغمو يتدكى مهون يلبتم يتوسن معناتنا فلا يقال اعجبني ضربتك او ضربتاك او ضرباتك زيدا يعني ضربتك عندي تمت معناتنا ضربتاك ሁለት ضرباتك ይሄም አይሰራም ولا موصوفا قبل العمل منصوب سايس የሚወሰፍም መሆን የለበትም ከመፍሁም المخالفው ምን እንረዳው ሳይወሰፍ ከሆነ መፍዑሉን ያመጣ ነው ችግር የለውም ሊሉ ነው فلا يقال اعجبني ضربك الشديد زيدا لببل اعجبني ضربك نعم الشديد يا الشديد የማንዕት ነው የضرب የመስደሩ ስለዚህ መንሱቡና مصدر محل ما انقبا يزيه مصدر نعت صفة قبا سمن ممثله دكما انتنا فعل ممثله مصدر دكما طيب سلازه زيد انا الصبع يتشلم زيد ناس قدما بيهون الساعة اعجبني ضربك زيدا الشديد شكر يلوم نب كمفهوم من الردة مالتنا قبل اعماله كتوصف اي سرام بعد إعماله كتوصف لا بأس بهذا ولا مفصولا من معموله بأجنبي يعني منصوب من بالو النجر دق مسانا متى مصدرنا معمول مكاكل بعد نجر لأن لي بزام كتلي أي سرى فلا يقال أن يوم تبلى السرائر لا يتسع من الطريق لا لأن دي يخرج لأن دي يخرج من يانوس معمول لرجعه أي بالم رجعه لم لو مصدر معمول نو أي بالم يوم يالو ظرف لمن للفصل بينهما بالخبر لقادر من المطة إنه على رجعه لقادر إيه لقادر من لو يمان خبرنا ويالنا يا إن سلزه رجع قام يا يزو نقر سلال بعد سلوهنا أجنبي سلوهنا يوم تبلى السرائر رجع بملو لملو معمول مادرق أيتشالم بين المصدر هي معمول بمهنا بمصدر مكاكل بأجنبي سلا تفصل سلزي يوم تبلى السرائر ملو عامل للا قدر اللتال رجعه بالو عين تلتلم فصل سلال ولا مؤخرا عن معموله ما ونم يلبتم معلو كمعمولو كالصبالا ممتعت علبت እንግዲህ فعل كونه اصل في العمل ስለሆነ እንደውም كفعلهم كفاعلهم تقدموا يمጣል مفعول به ብለናል ويتوسط بين الفعل وبين المفعول وبين الفاعل ሊመጣ ይችላል ይሄ ግን فعልን መስሎ ስለሚሰራ ተራውን ጠብቆ መምጣት አለበት فلا يقال اعجبني زيدا ضربك وانما يقال ماذا اعجبني ضربك زيدا ነው መሆን ያለበት እንጂ
ዘይደን ተቀድሞ ضرቡ በኋላ መምጣቱ እሱ አይቻልም ስለዚህ እንግዲህ ብዙ ነገሮች ናቸው የዘከሯቸው على كل الاحوال እነዛ አሁን የተባሉት ሁላ ፊዕልን ከመምሰል ስለሚያርቁትና የሚሰራው ፊዕልን መስሎ ስለሆነ አንዳንዶቹ ደግሞ ከመስደርነቱም የማውጣት ባህሪ ስላላቸው وجوديና عدمي የሆነ ሁለት ሸርጥ አሉት እነዛን ሁለቱን ሸርጦች ካሟላ بمعنى الماضي يهون بمعنى الحال يهون بمعنى الاستقبال يهون عالم تግባበት مضاف يهون مجرد من ال والاضافه بيሆን አሁን ያልናቸው መስፈርቶች ከተሟሉ አሁን የተባሉት ነገሮች ቢሟሉም ባይሟሉም የመስራት እድል መስደር አለው ተፋሲሉ ወደፊት ይመጣልናል نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على